بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، میں تہاݙا میزبان حافظ سجاد احمد، تساں ݙیکھدے پیو ساݙا یوٹیوب چینل سجاد احمد۔ دوستو، اڄ اساں اپݨے دوستاں دی دعوت دے اتے آئے سے، عبدالحمید خان بلوچ، وحید خان بلوچ، اے ساݙے چھوٹے بھائی طارق خان، ساݙے بھتریجے محمد شعیب خان۔ تاں اڄ اساں دوستاں دی دعوت تے آئے سے، اے ماشاءاللہ سوہݨا شوق کریندے پن، باز دا شوق وی کریندے پن۔ اے باز انہاں دا چھوٹا جیہا ٻچہ ہا، رحیم یار خان وچ انہیں کوں گفٹ ملے۔ تاں اے باز وی ساکوں ݙکھیندے ٻیٹھن۔ اگر کوئی دوست شوق کریندا ہووے باز دا، اونکوں پسند ہووے باز رکھݨ، تاں ساݙے نال رابطہ کر گھنسو، تہاکوں اساں باز وی گفٹ کر سڳدے سے۔ تاں ساݙے واسطے کھجوراں شجوراں تڑویندے پن، ساکوں پاݨی شاݨی پلائن ہے۔ تاں باقی جیڑھا حال حوال تھیندے تہاݙے نال او وی شیئر کریندے سے۔ اے سئیں دوستو، ساݙے واسطے ساݙے دوست، ساݙے بھرا ساݙے واسطے کھجور چݨویندے پن۔ ݙیکھو، چھوٹا جیہاں ٻچہ ہے ماشاءاللہ، بڑا ہی لاجواب تے کھجی دے اُتے جیویں ہک سرائیکی اچ آکھیندن چاڑھا ہے، او ساݙے واسطے کھجور چݨدا پئے۔ ہاں وے چاچا، پینٹ ساݙے کیتے چݨی ٻیٹھیں؟ ݙکھال ہاں، شاپر دے وچ پاتی ٻیٹھیں؟ ولا ݙکھالیں۔ واہ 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 واہ، ہݨ لہسیں کیویں؟ ایویں چھڑیاں کول لائے ہاں، ݙکھال ہاں، کیں لانی؟ ݙیکھو دوستو، چھوکرے دی ماشاءاللہ تساں پراسٹک ݙیکھو، اللہ اینکوں تندرستی عطا فرماوے۔ ݙیکھو، ہوئے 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 ہوئے، اوئے ہوئے اوئے ہوئے ہوئے ہوئے، دھک شک تے نہیں لڳا؟ بالکل۔ واہ واہ۔ ݙکھال ہاں کھجور، چوکھی پٹی، شاپر کھول ہاں۔ تیرا ناں کیا ہے؟ رفیق۔ رفیق۔ اے دوستو، ساݙے واسطے کھجوراں پٹ ہے۔ اے تہاݙے سامݨے کھجور ہن۔ واہ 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 واہ۔ چلو ٹھیک ہے، جل۔ دوستو، اے ساݙے دوستاں دا شوق ہے۔ مرغے وی رکھیندن، تہاکوں باز ݙکھائے سے، او ساݙے سر دے اتوں چڑھیا ٻیٹھے، امب دے درخت دے اتے۔ اے ہن دوستاں ساݙے دا مرغا ہے۔ ایسی کیڑھی نسل دا ہے؟ میانوالی کراس۔ میانوالی کراس۔ اچھا، کوئی ہیکوں لڑایا وی ہے وے؟ جی، میل شیل لڑیا ہویا وی ہے؟ ہک میل ودھیا ہویا ہے۔ ہک میل لڑیا ہویا ہے۔ جی۔ اچھا، ہݨ ہیکوں تیاری شیاری ݙیندے پئے وے یا ہݨ صرف ایندے ٻچے گھندے؟ ہاں، ٻچے کھڑے۔ ٻچے گھنسو ایندے۔ ٻچے۔ ٹھیک، ٹھیک۔ سپیڈ شپیڈ چنڳی ہے؟ سپیڈ ٻہوں ہے۔ اچھا۔ اکھیں کول سدھا ثابت ہے، ݙوہیں کول؟ ثابت ہے۔ اے سئیں دوستو، ساݙے بھراویں دا، ساݙے عزیز ہن، انہاں دا شوق ہے۔ دوستو، اے وی ساݙے دوستاں دا شوق ہے۔ ݙیکھو، اے مرغی ہے۔ اے کیڑھی نسل دی ہے بھائی جان؟ اے پنجاب دی ہے۔ اے پنجاب نسل دی ہے سئیں۔ اے سندھ وچوں آنے نے دوست، شوق کریندن، محنت کریندن، ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا تے لاجواب تتر ہے۔ اے ٻلیندا کینی پیا، حالی ساوݨ دا موسم ہے، ہݨ مستی وغیرہ کریندا ودے تے ہݨ جنوں آوݨ والے مہینے دے وچ اے ٻلیسی۔ تاں دوستو، ویڈیو دا کریندے سے اینڈ۔ تمام دوستاں گزارش ہے، اگر ساݙی ویڈیو آپ کوں چنڳی لڳے، ساݙے دوستاں دا شوق تہاکوں چنڳا لڳے، تاں ویڈیو کوں لائک، تمام دوستاں نال شیئر کر ݙیسو تے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ انشاءاللہ ملدے سے خوبصورت ویڈیو دے نال، تب تک کے لیے خدا حافظ۔